سلام بس ششم وانی سیم باری کاری بی نه چه که لباس شاید دوری تنی برگهای داشت کشمن کاری هزی کار استاتیکی ده داده کرد بونم نه با گویک وانه برگهایی کیو برگهای لگرتو و پروتون اگلی و نزدیک دی بتو او ام توپا برگهایی هزی لسر ام برگه بجه دیالت و دکوی تا ام برگه پوزیتیو دکوی تا باری کاری بی ام توپا باره و که باری نگتیفه یعن سلبه و به همان شوه توپی که برگه ای معنی بکه همان برگه پوزیتیفی هیه لوی دور دکوی توه و تا ام توپا پوزیتیفه لطوپی که گوره تری پوزیتیف دی دور دکوی توه و که تو تا باری دشتوانیم بلین ام برگه بچوکه پوزیتیفه که تو تا باری توپی که برگه پوزیتیفه چم کی باری علامتی من داد لیگ دانی اوی که دو تنی لیگ دور که لیگ تری دکن برگی تحقیق کرد برگی کی بچوکه لخاله که دادن با دیاری کردن عرصتی بارو تونتی باری گویش برگی اوی و همیشه اما برگی تحقیق کرد با پوزیتیف و حتی با مجاب دادن و ام برگی تحقیق کرد زد رگم هم پیرنشان داد اصلا کاری من بوده که بوی عرصتی بارو عرصتی و تونتی بار دیاری بکن و همیشه با کیونات اشمار دکرد با گلم دونمونی دا اما شما فکر با کیونات اما شما بوده که این باری کار بایده کتی ازی کار بایده سر برگی تخیر کرد و یکی بار نیوتن لسته کولاما به بیاسه بی کار یکی بمشه به ای و تا الیکتریک فیلد اف فورس الیکتریک و تا هزی کار بایده سر کیو نوت یا خود کیو سفر یا خود برگی تخیر کرد اگر بری برگی تحقیق گوره بیده به تهوی دوباره رخص نمی برگی کن لسر گوی برگیوی کل انجام داد تون دی باری کربایی ده گورد بانمونه همان توپی برگیوی برگ سالب من هیا کاتک برگی تحقیق کر من ل چند برگی که بکت بید بانمونه سه برگی بید یعن دو برگی بید او کات با اصان کاری خو من تنها معامله یک برگی ورده گرینو معامله یک برگی لگل داده کن که بولای چپ جولد یعن بولای راست بلان گرینگر که خودت باری کاربایی توپا نگتیفه که و دشتانی پی بلین کیو نوت و بو ام باره باری کاربایی دکاتا هیز دابشی برگی تحقیق کر و هیزی کاربایش بیرمانه چه یسته کولم بکردینی یسته کولم لیردادینین لو لمبری سرو ام برا من بودر دچید که کیسی دکاتا کیو نوت لگدانی کیو نوت ارتواندو کیو نوت کرده به تو باولن هزار لنوان ام توپ برگیو برگی تحقیق کرده که لدوری نوانیم بنده و کیوی یکم لگدانی کیوی توم ده بید و لیر شو باری کربای من با یسه بیکاری دست کود که رخصنوی با کنی دکتا کیسی نگاری کولوم لگدانی برگه لسر دوری دوچه امش پیمان داده تا برگه که زیادر بید برگه که زیادر بید باری کربایی زیادر ده بید و تا دوری دور که اینو لسه چاوکه و پیچوانی یک لسه دوی توان دوی بواتا و پیچوانی دوری دو جا هاروشه ده بل لگه باری کاره بایی واتا حتی اگه بیتو دوری کام بیتو دو اونده باری کاره بایی با بری چوار اونده کم دکن و امش باری کاره باییو نگوری کولومو آش دوری نمونه یک برگی کیوان سه میکرو کولوم دکه تا سه خالی بنار تو وقت لبینه که دادیاره اما جوینه که مانه که لیره و برگی دوام کیو دو دکه تا ماینس حوت میکرو کولوم دکه تا سه خالی 0.6 متر لسه توری یکس ایتون دی باری کاره بایی لخالی پی چنده که دکه تا سه توری وایو و 0.4 متر لخالی بنار تو دوره اما جوینه که مانه کیو یک دیره کیو دو لن پوینت امانه باری کاره بایی بدوزینه تماشا بکنین گوشه کشمان هیل نیوانی گوشه که 34 پلی که امینش سرکه دایی پی من و دوری کیو دوش با خالکش اماشی پیداو پیداوین کیو دوش ناقصه وک ببینین و تا برگی نگتیفه و برگش برگی پوزیتیفه دراو کن کیو یک من هی کیو ون کیو یک دکات سه لگدانی دو تا ناقص شش کولوم و پیست پشکرک او مایکرانش باریم باش مره کیو یک کیو دو بی پیدالین
دووری خاڵەکە و کیو یەک و سیژ بەهماشی و داواکراو باری کارەبایی لە خاڵی پیچەندە. شیکار سەرتا یاسای بار دەنووسین کە بارگە یەکەم دروستی کردو یاسای بار بۆ بارگە یەکەم دەکاتە کە سی کیو ئار یەک توانی دوو و کاتێ ژمارەکانیش دادەنێنەوە لە جێگەی هەرزانتاویەک ئەوە باری بارگە یەکەمان دەست دەکەوێت و بە کردارەکان لەسەر ئەم ژمارەیە بڕەکەمان بۆ دەردەچێت 1.7 لێکدانی دەبێتوان 5 نیوتن لەسەر کۆڵەم و بڕی باری بارگە یەکەم لەسەر خاڵی پیتانها ستوونی و هیچ کاریگەریەکی ئاسایی نییە و لێرەدا دەکاتە بەس کاریگەری ستوونی هەیە بەس تەوری وای تەوری ئەکس دەبێتە سفر. باری بارگەی دووەم لەسەر خاڵی پی دەکاتە ئەم یاسای باری کارەبایی Q2 و ئەمەش دراوەکانە لە پرسیارەکەدا لە یاساکەدا دێنێ ئەم پڕۆمە بۆ دەرچێت و بە ئامێری بژمێرەر ئەمان ئەشمان کردووە کردێتە 1.2 لێکدانی دەبێتوان 5 نیوتن لەسەر کۆڵۆ و بەهۆی بارگەکانەوە ئاڕاستی بوار کارەبایەکە دیاری دەکەین. بۆ نمونە لێرەدا ئەگەر پی بارگەی تاقیکارمان موجەب بێت ئەوە ئەم بارگەی ئێرە موجەبەکە پاڵک پێوە دەنێت بۆ سەرۆک ئاڕاستیەکە بۆ سەرەوە دەبێت و بۆ بارگەی سالبەکە نیگەتیڤ بەدای خۆی ڕادکێشێ لەبەرەوە تەوەری ئێکس بواری تەوەری ئێکس بۆ بواری دووەم ئەکۆستانی بەردەکەوێت و پڕەکەشی موجەب دەبێت چونکە بۆ ئەم لایە ڕایدەکێشێت بۆ تەوەری ئێکسی موجەب ڕایدەکێشێت کە بڕەکان دادەنێنەوە نرخی بواری دووەم باری کارەبایی دووەم ئەمڕۆ دادەنێنەوە لێرە و کۆسانی 34 گۆشەکەمان دوای ئەژمارکردنی ژمارەکان ئەمڕۆمان بۆ دەردەچێت کە تەئێبەتە بە تەوەری ئێکس. بۆ تەوەری وای بۆ بواری دووەم نیشانەی سالبی بۆ دادەنێین چونکە ئەگەر سەرنجدەین لێرەدا بارگەی تاقیکار بوارەکەی بۆ خوارەوە دەبێت کە بەم بە شێوەیەکی لار بۆ خوارەوە دەبێت کە بۆ تەوەری وای سالبی بۆ دادەنرێت سالبەکەی لە پێشم دادەنێین و کاتێک ژمارەکان لە یاساکە دەدەنێنەوە ئەمڕۆمان بۆ دەردەچێت و دوای ئەژمارکردنەکە نرخێکی سالبمان بۆ دەردەچێت و دواتر لەسەر بواری بەرەنجان لەسەر تەوەری ئێکس دەدۆزینەوە کە دەکاتە بواری یەکەمی تەوەری ئێکس بواری دووەمی تەوەری ئێکس کە بواری تەوەری ئێکسی یەکەمیان سفرە و لێرە نرخەکەمان دانایەوە و سەرجەمیشی دەکاتە ئەم بڕی لێرە دادیارە و بواری بەرەنجامیش بۆ تەوەری وای یەکسان دەبێت بە کۆی بواری یەکەم کۆ بواری دووەمی وای سەر تەوەری وای کە بەم بڕەدا دەنووسێت و ئەمان بڕدە دەچێتەوە و دەشکاتە 1.7 زەرب دەوتان 5 نیوتن لەسەر کۆڵۆم ناقس 0.67 زەرب دەوتان دەبێتوان 5 کۆڵۆم کە نرخی ناقسەکەش لێرەدا کەمکردنە و بڕەکەشی دەکاتە 1.03 زەرب دەوتان 5 و لە کۆتاییشدا ئێکسی بەرەنجام واتە بواری بەرەنجام لەسەر تەوەری ئێکس و بواری بەرەنجامی تەوەری وای لەسەر یەکتری ئەستون دەبن کە ئەمەش بە یاسای فیساگۆرس دەتوانین بڕەکەی بدۆزینەوە بە یاسای تانیش گۆشەکەی بدۆزینەوە کە بواری بەرەنجام دەردەچێت و گۆشەیەکشمان بۆ دروست دەبێت. بۆیە دەڵێین بواری بەرەنجام لەسەر خاڵی پی دەکاتە بواری بەرەنجامی ئێکس توانی دوو کۆ بواری بەرەنجامی وای توانی دوو هەمووشی لە ژێر ڕێکدا بە یاسای فیساگۆرس نرخەکان دادەنێنەوە بڕێکمان بۆ دەرچێت 1.44 لێکدانی دەبێتوان 5 نیوتن لەسەر کۆڵم ئەو بڕی بوارەکەیە و ئاراستەکەشی بە یاسای تان ئینڤێرس دەدۆزینەوە کە نرخەکان لێرەدا دادەنێن ئەو دوو نرخی کە بۆمان دەرچۆ لێرە و نرخەکەشی 45.9 پلە دەردەچێت. ئەمەش پێمان دەڵێت ئاراستە بڕی باری کارەبایی لەر خاڵێکدا لێکەوتی هێڵەکانی بێت لەو خاڵەدا. ژمار هێڵەکان بە ڕاستەوانە دەگۆڕێت لەگەڵ توندی باری کارەباییەوە تا توندی زیاد بکات ژمارەی هێڵەکان زیاتر دەکات هەتا لە چەق نزیک ببینەوە هێڵەکان زیاتر لێکتری نزیک دەبنەوە. بۆ نمونە لە نمونەدا هەتا لە چەق نزیکتر ببینەوە بوارەکان تەماشا دەکەین لێکتری زیاتر نزیک دەبنەوە. هێڵەکان باری کارەبایی دوو هێڵی هەمان بواری یەکتری نابڕن واتە هیچ هێڵێکی باری کارەبایی بارگەیەک هیچ کاتێک یەکتری نابڕن
لبرگی پوزاتیف درشن لبرگی نیگاتیف کوتاین پیدید وقت بارکان لبرگی پوزاتیف درشن لبرگی نیگاتیف کوتاین دید دو جمع سری رزمونی بارکانی کاربایی لدو جمع سری برگی جوازو بر یکسان وقت برکان یکسانو برکش هم پیچوانه بونمونه برگی مجبو سالب اوکاتا با شیوه هلکارکی بوده کرد امش نمونه که پیشتر بسمان کرد که دو برگی نیگاتیف و پوزاتیفی تیابه کار هن روا که دم که حلالا یا خود توی گلال نو شلیخی نگه نره ماده که شلیخ نگه نره اگه هاتو هر دو برگه که یکسان بن بمشیوه اوه برگه کن الکتری دور دکونه و یکم شد دوم شد شیش هیالا هیان الکتری نبرن چو که هیالا کنی باری کربایی لهمان سرچاوی برگه پیدا دبن که برگه پوزیتیوه و بمشیوه دبن که هیالا کن الکتری نبرن خیالیم کورتین رگه دبن و تا خیالیم نتوانیم زیادتر هستیم پیب کهین ام خیالی وامان لده که زیادتر لبارکانی کاربا زیادتر اشنا بین زیادتر لیتی بکهین و کورتین رگه دبرن شماری هلکان پشانی توندی بارکه دادت بونمون لیره دو کیو موجب یک کیو ناقص لیره تماشتا دکهین هندگ لحلکانی کیو بارکه موجبکه نیان توانی و به هلکانی برگه نگتیف ببرن گنرکان لبر حسنگی ده الکتروستاتیکی ده گنرکان لبر حسنگی ده دبنون کاتک برگکانی ناوی جولهی که برنجامیان تده رو ندد اما وینی تلیشی گینره یا تلیشی گینره که لبر حسنگی ده چون که الکتروکان برگکان یک تلیل نو دبن به شویه که هرمکی ریز بن بلان کاتک که برگاوی دکن به شویه که رک ریز دبنو به شوازی او بواری که کاری تکردون باری کاربای سپر لاموشونه که نو گینرکه ده بازون اما که گویه که من هبید او گویه کرتی بکین لنو بوی گویه که برگه سفره برگه هیچ برگه که تدانیه اما پی منداله که باری کاربای سپر لاموشونه که نو گینرکه ده باز لسر رویه که هیه هر برگه که زیر لگینر جا کراوه بطایی لسر روی دروی گینرکه جه گیرده بید واتا هر هموی دی لسر رویه که لناورس بد راست خود لسر روی کی جهیر دید و اتلاع ناوی گینرکه ده جهیر نبود. واری که باید دروی گینر راست خودشون دید لسر روی گینرکه اگر نپی گینری دید. برگه لسر تنی نارگ ده لشونان کدی بتو کتیشن لشونی که نیمتری کوری کمتره. اگر بتو سری امنمونه بکن تماشا دکن لرده ل لشونان کتیش بودن تویان لشونان نیمتری کوریان کمتره برگه زیادتر تی دکوبتو. و امن منش لیر سیر بکن لعنتی جک زودتر برگل کوبتو وقل لع رک کن اماش لبر اوی برگ کن یکتی پالپی ودنن باش شوینانی کتیج دبن ل شوینه تیج کند باری کار باید در اوی گینر راست خصم دبلا سر روی گینر که اماش هکار دبته اوی ک روی تیج کن برگی زیادی لکوبتو اماش با کاری که باش سر لیور دکرد با پرستنی خانو کانو مالکان لاهور بروسکا که وارد لسربانده دنرد و دکنده دا بازی و هیچ کاریگری خراب سر آمریکایی مالو بازی نیالد. خودی بس. باری کار بله چه چهید دهوری کنه برگری کند روز دید. توندی باری کار بایی بند لهر خاله کی نو بارک کراسانه لپیونی داده بید لکل بری برگ کده و پشانه داده بید برای دوچای توری نیمانه. عرستی باری کار بایی همان عرستی هزی کار بایی داده هلا کانی باری کار باید لکوتی راستای باری کار باید بدن لر خالی ده اجمالیان راستوانه دگرای لگفتندی بارکده سپاس.